بسم اللہ الرحمن الرحیم۔ وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت ذوق نال پڑھیے، الصلاة والسلام۔ ثنا خواناں دے ثنا خوانی کرݨ توں صدقے تے تہاݙے چپ توں صدقے یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آئے جو ہے وے، کہیں دے لیکھے لڳ کے تاں ٻہو نا۔ ایہو سبحان اللہ علیہ سو ٻیٹھے۔ اے اللہ دا جیڑھا فرشتہ ہے نا، سڄے مونڈھے والا، او کاپی تے رجسٹر چائی ٻیٹھے۔ تساں آہدے وے سبحان اللہ، تہاݙا ناں، ولدیت، علاقہ، وطن، او لکھ گھندے۔ تے قیامت والے ݙینہہ او رجسٹر آسی سامݨے کہ فلاں دی قل خوانی آئی تے حضور دا نوکر ٻیٹھا ہئی تقریر کریندا تے تساں ٹھر کے آہدے ٻیٹھے وے سبحان اللہ۔ اے نہ ݙیکھو پڑھݨ والا کون ہے، اے نہ ݙیکھو اوندی ذات کیا ہے، اے ݙیکھو کہ زبان دے وچوں لفظ جیڑھا نکلدا پئے، او رب دا قرآن ہے یا محمد دا مٹھا فرمان ہے۔ ذوق نال اچی آواز نال پڑھو، الصلاۃ والسلام۔ کھولو، کھولو زبان، کھولو چا آقا دے نام دے، کھولو چا زبان۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ آہدے پھل کݙاہیں بھارا نہیں ہوندا، پھل کݙاہیں بھارا نہیں ہوندا، تے سمندر دا کوئی کنارہ نہیں ہوندا۔ جیڑھا پاک نبی دی ذات تے درود پڑھے، اوندی قبر چ کݙاہیں اندھارا نہیں ہوندا۔ اچی آواز نال پڑھی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اے ویلے ہکو جیہے نہیں رہے، اے ویلے ہکو جیہے نہیں رہ ویندے، تے مشہور مثال دنا دی، جیڑھے کل کوٹھے ہن سج کھڑدے، مک ڳئی رونق ہوں جا دی۔ نہ بھیݨ بھرا دا ساتھ ریہا، تے نہ سنگت رہی پیو ماء دی۔ ہک لحظے وچ ترٹے جوڑ مہر وی، جݙاں آئی تقدیر خدا دی، جݙاں آئی تقدیر خدا دی۔ متاں کہیں صورت وچ مل سبحان اللہ۔ کیا بات۔ ہر بندے دی تمنا تے آرزو ہوندی ہے، پاک نبی دی زیارت تھی پووے۔ ہر بندہ کوئی گناہگار ہے، کوئی نیکوکار ہے، کوئی عالم ہے، کوئی مولوی ہے، کوئی پیر ہے، کوئی فقیر ہے۔ ہر بندہ آہدے رسول رسول اللہ دی زیارت نصیب تھی پووے۔ عاشق آہدے متاں کہیں سکول وچ مل پوویں، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ کدی در تے کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ سبحان اللہ۔ کہیں خیر چا پئی کشکول دے وچ، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ دلنور پنݨ کوئی پیشہ نی، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سڄݨو یاد رکھو، موت برحق ہے۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ موت برحق۔ میں تہاݙے علاقے دا ہاں۔ سبحان اللہ۔ لیکن بندہ میں ذوق والا ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے ذوقا کݙہیں نہ میں علاقے چ پڑھاں، نہ غیر علاقے چ پڑھاں۔ کیا بات۔ ݙیو 20 منٹ تے ݙیو ذوق والے، اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں سٹیج پکڑݨ والا نہیں، مائیک کوں چمبڑݨ والا مولوی کائے نہیں۔ بے شک، واہ، صدقے، صدقے، عمراں دراز۔ الحمدللہ، 20 منٹ ملن، ذوق والے ملن۔ سبحان۔ کجھ پڑھدے چس آوے، کجھ سبحان اللہ۔ اللہ دے پاک قرآن دے وچوں، چھیویں پارے دے وچوں، سورۃ مائدہ، رکوع پنجواں، سبحان اللہ۔ آیت نمبر 8۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پارہ چھیواں، رکوع پنجواں۔ سبحان اللہ۔ سورۃ مائدہ، آیت نمبر 8۔ سبحان اللہ۔ جیڑھی میں تقریر دا موضوع بݨائے۔ سبحان اللہ۔ تساں توجہ کرنی ہے۔ اللہ دا قرآن برحق ہے۔ بے شک، بے شک۔ سارے ٻولو۔ بے شک۔ اللہ دا قرآن برحق ہے۔ بے شک۔ قرآن وچ کوئی شک نہیں۔ ٻولو۔ کوئی شک نہیں۔ بے شک۔ اللہ دا قرآن برحق ہے، لا شک ہے، لا ریب ہے، کوئی عیب کائنی۔ قرآن اچ ہی عیب کائنی، حسنین دے نانے محمد دی زبان اچ ہی عیب کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ عمراں دراز۔ ہر مسلمان جیڑھا حضور دا کلمہ پڑھدے نا، جیڑھا حضور دا نوکر ہے، جئیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، اوندا عقیدہ ہے، اوندا ایمان ہے۔ بے شک۔ کہ جیویں قرآن لا ریب ہے، ایویں محمد دی زبان ہی لا ریب۔ بے شک، بے شک، بے شک، سبحان اللہ۔ بے شک۔ جیڑھا بندہ آہدے قرآن وچ شک کائنی تے آمنہ دے لال دی زبان وچ شک ہے، آکھو بے ایمان ہے، او کافر ہے۔ بے شک۔ ایماندار او ہے جیڑھا آکھے قرآن ہی برحق ہے تے محمد دی زبان ہی برحق۔ برحق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، صدقے، صدقے۔ عمراں۔ اللہ نے جیڑھا قرآن نازل کیتے، 23 سال کجھ مہینے دے وچ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے، صدقے۔ جاڳدے ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 23 سال، 6 مہینے، کجھ ݙینہاں دے وچ اللہ قرآن نازل کیتا۔ سبحان اللہ۔ یاد رکھ، اے پکا گھن، لفظ پکا گھن۔ 23 سال، 6 مہینے، کجھ ݙینہہ، ایندے وچ قرآن نازل۔ سبحان اللہ۔ لیکن اللہ جیڑھی کتاب بھیجی ہے نا، تورات، انجیل، زبور، اے تورات، اے مہینے اچ نہیں آئی، سال اچ نہیں آئی۔ تورات بیک وقت آئی۔ بے شک۔ اللہ فرمائے، جبریل، اے تورات ہی تے میرے نبی کوں ݙتی۔ کیا بات۔ واری انجیل دی آئی ہے۔ اللہ فرمائے، اے گھن جبریل، اے انجیل پوری کتاب ہی میرے نبی کوں ݙتی ہے۔ واری زبور دی آئی ہے۔ اللہ فرمائے، جبریل، اے گھن، اے زبور ہی تے میرے نبی کوں ݙتی ہے۔ ݙتی ہے۔ آہا، سبحان اللہ۔ جݙاں واری آئی ہے تہاݙے ساݙے نبی دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے۔ واہ۔ جݙاں آمنہ دے لال دی واری آئی ہے، اللہ اے نہیں فرمایا، جبریل، اے گھن، قرآن ہی ونڄ ݙتی آ۔ ہاں۔ بے شک۔ میݙے محبوب دی جیڑھی ادا ہئی، او تاں قرآن ہئی۔ سبحان اللہ، بے شک۔ سمجھ نہیں آئی، لفظ سمجھ نہیں آئی۔ سبحان اللہ۔ میݙے محبوب دا جیڑھا ٻولݨا ہا، ایہو تاں قرآن ہا۔ قرآن ہا، بے شک۔ حضور مکے وچ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور مدینے وچ، قرآن مدینے وچ۔ سبحان اللہ۔ حضور غار حرا دے وچ، قرآن غار حرا دے وچ۔ سبحان اللہ۔ توجہ کرے۔ بے شک۔ حضور مقام بدر تے، قرآن مقام بدر تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳوں حضور جتھ جتھ تشریف فرما تھئے، اللہ نے فرمایا، جبریل، میݙے یار کوں قرآن اتھائیں پچا جتھ میݙا محمد جلوہ گر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او نبی علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلامو، حضور نے 40 سال بعد میݙے سوہݨے نبی نے نبوت دا اعلان فرمائے۔ 23 سال حضور نے باقی گزارن، لیکن یاد رکھو، قرآن زبور آئی اے، بیک وقت آئی اے، انجیل آئی اے، بیک وقت آئی اے، تورات آئی اے، بیک وقت آئی اے۔ جݙاں واری قرآن دی آئی اے، جݙاں واری اللہ دے پاک کلام دی آئی اے، اللہ فرمیندے، جبریل، جتھے میݙا محمد تشریف فرما ہووے، توں قرآن اتھائیں پچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، میݙا نبی الیندا ڳئے، میݙا سوہݨا رب قرآن بݨیندا ڳئے۔ سبحان اللہ۔ حضور الیندے ڳئے، اللہ قرآن بݨیندا ڳئے۔ حضور نے وݙے جو چادر کافراں دی طرف مارے نے، جلے ہجرت فرمائی نے، اللہ فرمیندے، یارا، ٻاہر آ، اللہ ٻاہروں کفار کھڑن، تلواراں چائی کھڑن، میں محمد انتظار چ کھڑن، نبی آوے، اساں تلوار چلاؤں۔ اللہ فرمائے، میݙا یار، توں میݙا محمد ہے، میں تیݙا خدا ہاں، توں میݙا مصطفیٰ ہے، میں رب العالمین ہاں، توں رحمت۔ واہ واہ، سبحان اللہ۔ میں احد ہاں، توں احمد ہے، میں طالب ہاں، توں مطلوب ہے۔ دروازہ کھول ٻاہر آ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻاہر کفار کھڑے ہن۔ لیکن پاک نبی عرض کیتی، مولا، تلوار کڈھی کھڑے۔ اللہ فرمائے، میݙا یار، ایویں کر، اتھاؤں مٹھ مٹی دی بھر۔ سبحان اللہ۔ میݙے ول ݙیکھیں، جملہ ݙیندا پیا۔ کیا بات ہے، زندگی بھر یاد کریسی، اچی آکھ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ میݙے پاک نبی نے مٹھی جو بھری ہے، اللہ فرمائے، میݙا یار۔ جی مولا۔ فرمایا، زبان دے قرآن دی تلاوت جاری فرما، قرآن دی تلاوت کر۔ اللہ دے پیارے محبوب نے سورت یاسین تلاوت کیتی ہے۔ قرآن اللہ دا ہے، پڑھݨ والا حسنین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او تاں حسین ہئی جئیں قرآن پڑھے، کربلا دی زمین چ قرآن پڑھے۔ سڄݨو، دنیا دے لکھاں قاری آئے، آندے رہسن، لیکن فاطمہ دے ڄائے جیہا قرآن دا قاری دنیا وچ نہیں آیا۔ دھڑ کربلا دی زمین چ ہئی، سر سانگ دے ہئی، سانگ دے سر وی قرآن پڑھدا ہا۔ کربلا دی زمین چ دھڑ وی قرآن۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ او ملک امام بخش صاحب دی قل خوانی تے آوݨ والو، روح ٹھردی پئی ہوسی، قبر خوش تھی، خوش تھی، خوش تھی۔ قبراں ٹھردن، کوئی ہووے سئیں ہووے، قبر لاوارث نہ ہووے۔ سڄݨ جیندے ہوون، دوست پتر بھرا جیندے ہوون، او قبراں رلدیاں نہیں، نہ قبراں اتے خدا دی۔ سبحان اللہ۔ خدا دی قسم ہے، یاد رکھو، جݙاں سڄݨ ٹردن درد تھیندے۔ اے تاں جݙاں ملک امام بخش صاحب ٹرے، انہاں دے پتراں کوں کئی سہارا ݙتے، کئی آ کے ملے، آہدے یار اللہ دی مرضی ہئی، مالک دی مرضی ہئی، سہارا وی ݙیندے، پرچیندا وی ہے۔ میں تیرے کولوں پچھداں، 10 محرم ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 22,000 یزیدی ہن، ایݙوں 72 تن موجود ہا۔ توں پرچیندیں، سہارا ݙیندیں، آہدے یار نہ رو، صبر کر، اللہ دی رضا تے راضی تھی ونڄ۔ میں تیرے کولوں پچھداں، جݙاں علی اکبر دی شہادت ہوئی ہے، میرے پیر کوں کہیں سہارا ݙتے؟ جݙاں علی اکبر دی لاش زیر توں زمین تے آئی ہے، میرے پیر کوں کہیں سہارا ݙتے؟ کہیں آ کے نہیں آکھیا حسین، اے مالک دی مرضی ہئی۔ لیکن عاشق دے فطرت دا عین تقاضا ہے تے پیو پتر دی لاش نی ݙیندا۔ واہ واہ، سبحان اللہ۔ پیو مر پوے، ہمسایہ آہدن سئیں لاش نہ چاویں، متاں ہارٹ اٹیک تھیوی، متاں دل دا مریض بݨ ونڄے۔ لیکن میں تیرے کول پچھداں، 9 محرم ہے، کربلا دی زمین ہے، میرے حسین اکبر کوں خود چاتے، اصغر کوں خود چاتے، غازی کوں خود چاتے، ول عاشق دے فطرت دا عین تقاضا ہے تے پیو پتر دی لاش نی چیندا، جے بالفرض چاوݨی پئے وی ونڄے، ہتھ کنب کنب کے ہلیندا۔ ہک پیو ہے جیڑھا وچ کربل دے ودے پتر دی لاش ڳولیندا، جݙاں لبھ پئی اس نسی منہ چمیا، ٻیٹھے جگر دے بوسے ݙیندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اے تاں حسین قرآن پڑھے، کربلا کولوں لا دمشق تک۔ ٻولیندا نیا، ٻولیندا نیا۔ کربلا کولوں لا دمشق تک میرے پیر قرآن پڑھے۔ جیڑھا قرآن سݨدا ڳئے، محمد دا نوکر بݨدا ڳئے۔ لیکن قربان ونڄاں، جیڑھا میرے نبی سوہݨے قرآن پڑھیا، تاں حسین پڑھے نا، اے تاں محمد دے نواسے پڑھے، جݙاں خود محمد پڑھیا ہوسی۔ نہیں آکھیا سبحان اللہ یار، اچی آکھ سبحان اللہ۔ میرے پاک نبی نے قرآن پڑھے، دروازہ کھلے۔ اڳوں ݙٹھے نے کفار دا مجمع ہے، کافر ہن، جیڑھے نیام توں تلوار ٻاہر کڈھی کھڑن، انتظار اچ کھڑن۔ محمد آوے ہا تاں سر قتل کروں ہا، لیکن جیڑھے حضور ٻاہر ہن، اللہ فرمائے، میرا محبوبا، کائنات تیرے کیتے جوڑی ہے، آسمان تیرے صدقے جوڑے میں، زمین تیرے صدقے بݨائی ہے میں، سارا جہان تیں محمد دے صدقے بݨائے میں، مٹھ مٹی دی بھر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوگ آہدے نبی حاضر ہووے ہا، ناظر ہووے ہا، تے بندہ ݙیکھے نا، تیݙی اکھ ہووے نا ݙیکھݨ دی۔ بے شک۔ سمجھ نہیں ہے؟ اساں آہدے نبی حاضر ناظر ہو، آہدن سئیں اگر حاضر ناظر ہووے ہا، ول نظر نہ آوے ہا۔ میں کہ نبی ہر اکھ کوں نظر نہیں آندا۔ بے شک۔ اکھ ہووے خدا دے یار دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اکھ ہووے خدا دے یار دی، چہرہ ہووے مصطفیٰ دا۔ اے اکھ ہووے جمال اللہ ملتانی دی، چہرہ ہووے مصطفیٰ دا۔ انہاں کوں اکھ ہووے گولڑے والے پیر دی، چہرہ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ میرے پاک نبی نے مٹھ مٹی دی بھری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاک نبی نے میں مٹھ مٹی دی بھری ہے۔ اللہ فرمائے، محبوب۔ جی مالکا۔ فرمایا، قرآن دی تلاوت کر۔ توجہ، توجہ، ملک امام بخش صاحب دی قل خوانی دے آوݨ والو، ذرا توجہ فرمائے۔ گھڑی بھڄدی پئی ہے، ٹائم بالکل ہی مختصر تھیندا پئے۔ میں ݙساوݨا چاہنا کہ اللہ دے نبی کوں اللہ نے کتنا مقام عطا فرمائے۔ حضور نے میں مٹھ مٹی دی بھری ہے۔ حضور نے آیت پڑھی، وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ سبحان اللہ۔ حضور نے وی مٹھ مٹی دی بھر کے نا، ایویں سٹی۔ واہ، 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 سبحان اللہ۔ کیا بات ہے۔ توجہ کرے، توجہ کرے۔ مٹھ مٹی دی بھر کے حضور جو سٹی ہے نا، لجپال نبی کوں اللہ فرمائے، محبوب لنگھ آ۔ سبحان اللہ۔ سوہݨا ݙیہدے کھڑے، فرمایا لنگھ آ۔ سبحان اللہ۔ اکھیں بھالی کھڑے، فرمایا لنگھ آ۔ سوہݨا دیداں لائی کھڑے، فرمایا لنگھ آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں لائی کھڑے رہسن۔ اور حضور جیڑھے لنگھن، انہاں کوں نظر نہیں ہے، نہیں ہے۔ اللہ۔ اچھا، اے نہیں ٻولیندے، اے نہیں ٻولے۔ نظر نہیں آیا۔ جیڑھے حضور لنگھن، انہاں کوں نظر نہیں آیا۔ ٻولو۔ ہݨ جنہاں کوں نظر نہیں آندے نا، انہاں کوں آکھو، تہاݙی اکھ اچ کنکری ہے۔ بے شک۔ بے شک۔ جنہاں کوں نظر آئے، انہاں کیا کہ اس صورت نوں میں ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیکوں نظر نہیں آئے، او آہدے نبی ساݙی طرح ہے، نبی بشر آئی، نبی وی کھاندا آئی، اساں وی کھاندے آئے، نبی وی ٹردا، اساں وی ٹردے آئے۔ اوئے نبی دا فرش تے ٹرݨ ݙٹھئی؟ محمد عرش دا ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان عرش دے نبی دا ٹرݨ نظر آئے۔ آہدن سئیاں مکے وچ ٹرے، اساں کہ بالکل ٹرے، آہدے مدینے وچ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جݙاں مولوی دا موضوع ختم کراوݨا ہووے نا، ٻالاں کوں نال ملا ݙتا ونڄے۔ اچی آکھ، اچی آکھ، سبحان اللہ۔ اے میݙے بھائی محمد صدیق آکھیا ہوسی، ݙو ترے ٻال نال ملاؤ، مولوی جان چھڑیسے۔ تساں پلیٹ چاؤ، میں تقریر مکائی ٻیٹھا۔ اچی آکھ، سبحان اللہ، اچی آکھ۔ سبحان اللہ۔ عزیزان گرامی قدر، توجہ فرماوݨی ہے، برادران سلام۔ حضور گزرے، مٹی ماری، ݙیہدے رہ ڳئے، حضور نظر، ٻولو، حضور نظر نہیں ہے۔ نہیں آئے۔ حضور گزر ڳئے، نظر۔ تے جنہاں کوں نظر آئے، او آہدے خلقت کوں جیندی ڳول ہے۔ کیا ہر دم فرید دے کول۔ کیا بات ہے، کیا بات ہے، صاحب، کیا بات ہے۔ تے ہی پاسے پتہ کوئی۔ کیا بات ہے۔ میرا پیر فرید فرمیندے، خلقت کوں جیندی ڳول ہے۔ خلقت کوں جیندی ڳول ہے۔ ہر دم فرید دے کول ہے۔ اللہ تعالیٰ دا خلقت کوں جیندی ڳول ہے۔ ہر دم فرید دے فرید دے کول ہے۔ سبحان اللہ۔ ڳولݨے والا پیر آہدے اس صورت نوں میں جان۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ کر دے واہ۔ اے نہیں آکھیا اس صورت نوں۔ اللہ۔ پاک نبی دا چہرہ سامݨے ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میرے نبی دا جیڑھا نوکر ہے، غلام ہے، حضور دا عاشق ہے، جتھ ہووے ارادہ کرے تاں میرا محمد زیارت اتھائیں۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، جیوو۔ سبحان اللہ۔ جیوو پئے۔ علی سنگروڈ کول آیا ہک جٹ۔ الحمدللہ، اوں دربار دے میں کئی واری زیارت کر آیا۔ لیے توں اڳاں ہے لال عیسن کروڑ۔ ٻیہل توں پہلے ہے لال عیسن کروڑ۔ آپ دے کول جٹ آ ڳیا۔ میں کہا، سوہݨا، رستہ بھلے ودے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ کوئی بھلا آیا ونڄے تاں سمجھدے دید ہی نہیں۔ اللہ اکبر۔ متڑ ٻہے تھیوے، متاں پھلکا کھاوے۔ اللہ۔ لیکن آئے اللہ والیاں دا مقام ݙیکھ وے، بندہ جٹ ہا، سادہ بندہ ہا۔ میں کہ سوہݨا، بھلے ودے ہیں گھر دا رستہ، کروڑ ونڄݨے۔ کیا بات۔ ہائے ہائے، واہ واہ۔ کیا بات۔ اے عام جوان نہیں لال عیسن کروڑ۔ بے شک، بے شک۔ جب تک کروڑ مرتبہ سورۃ ملک نہ پڑھیا، رات دا سمدا ہی کینا ہئی جوان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ کروڑ ونڄݨے، کھلے ودے۔ میں یار وݙا سارا تھی ڳئے۔ سبحان اللہ۔ کروڑ ہی نہیں ݙٹھا۔ ہائے ہائے، واہ۔ میں کہ سوہݨا رستہ بھل ڳیا ہے، کروڑ دا رستہ لا۔ تے پیر آیا وجد وچ۔ اللہ والا ایویں وجد جلال وچ آیا۔ فرمایا، کروڑ دا رستہ لاواں؟ توڑ دا۔ ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ پچھلے، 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 تساں کیا ہو جا۔ فرمایا، میں کروڑ دا رستہ لاواں یا توڑ دا لاواں؟ کیا بات۔ کیونکہ سوہݨا توڑ دا لیندے وے تاں تہاݙی مہربانی ہے، کروڑ دا لیندے وے والی مہربانی ہے۔ فرمایا، اچھا جٹ آ، کر اکھ بند۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ بندہ جٹ ہے۔ جٹ چنڳے ہوندن۔ سبحان اللہ۔ کہیں دا پاݨی نہ لوڑھے، جٹ چنڳا نہیں؟ بے شک۔ ہݨ کاوڑ لڳ ویسی تاں۔ کہیں دا بندہ پاݨی نہ لوڑھے، او جٹ چنڳا نہیں؟ بے شک۔ کھیر پاݨی نہ پاوے، او جٹ چنڳا نہیں؟ بے شک۔ رات دا ستے ہوئے کوں نہ جڳاوے۔ اے نشانہ لا کے فجر کوں ڳئے، پنج بھریاں بھوں دے کہنا۔ اللہ اکبر۔ ساری رات جاڳدا رہ ڳئے۔ جلے اذان ملی ہے، جوان آکھے ہݨ اذاناں تھیندیاں پن۔ اذاناں سݨ کے کوئی چوری نہیں کریندا۔ اڄݨ گھر نہیں پہنچا، پچھوں ادھی پلہ ختم۔ اللہ اکبر۔ استغفار، استغفار۔ حق قاری صاحب۔ جتنے صحابہ جٹ نا، بے شک۔ ابو ہریرہ جٹ ہئی۔ بے شک۔ عبداللہ ابن مسعود جٹ ہئی۔ سبحان اللہ۔ ابو طلحہ جٹ ہئی۔ سبحان اللہ۔ حضور دے جتنے نوکر ہن جٹ ہن۔ تے جٹ چنڳا ہووے بہشتی ہے۔ بے شک، حق قاری صاحب، حق۔ تے جٹ دی رادھی، ہتھ دی رادھی۔ سبحان اللہ۔ بے شک، کیا بات ہے۔ مخلوق کھاندی ہے۔ بے شک۔ جٹ دی ہتھ دی رادھی۔ کیا بات ہے قاری صاحب۔ حیوان ہی کھانن، پرندے ہی کھانن، انسان ہی کھانن، بے شک۔ کیڑے بے شک۔ سبحان اللہ۔ جیڑھا سارے کوں کھویندا ٻیٹھے، جٹ بہشتی نہیں؟ بے شک، بے شک، کیا بات ہے۔ لیکن توجہ فرماؤ، اللہ نے قرآن چ فرمائے، چھیواں پارہ، سبحان اللہ۔ سورۃ مائدہ، اٹھویں آیات، پنجواں رکوع، جاڳدے پئے؟ سبحان اللہ۔ آ سݨ میرے علاقے دے، وسیب دے پیارے پیارے حضور دے غلامو، توجہ کرائے۔ اللہ فرمیندے، وعد اللہ الذین۔ سبحان اللہ۔ اللہ نے وعدہ فرمائے، توجہ، قرآن دی آیت دے ترجمے ݙے توجہ۔ اللہ وعدہ فرمائے، وعدہ کرݨ والا رب ہے، وعدہ فرماوݨ والا رب ہے۔ جیندے نال وعدہ فرمائے، شرابی نال وعدہ کائنی سی فرمایا، جوئے باز نال وعدہ کائنی سی فرمایا، سود خور نال وعدہ کائنی سی فرمایا، زمین ولاوݨ والے نال وعدہ نی سی فرمایا، دھیاں دے حق کھاوݨ والے نال وعدہ نی سی فرمایا، بھیݨیں دا حق کھاوݨ والے نال وعدہ نی سی فرمایا، آکھو گناہگار نال وعدہ نی سی فرمایا۔ اللہ فرمیندے، وعد اللہ الذین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میرا رب فرمیندے، میں وعدہ فرمائے، اللہ دا وعدہ ہے۔ سڄݨو، نماز نہ چھوڑی کرو، رب رزق ݙیوݨے ہی ݙیوݨے۔ جو اللہ لکھے، او ملݨے۔ نماز دا بہانہ نہ بݨایا کرو کہ اساں کم وچ ہاسے، ساݙے کپڑے ٹھیک کائنا ہن، ساݙا جسم ٹھیک کائنا ہا۔ وے کملا، یاد رکھ، اگر پلیت کپڑیاں وچ موت آ ڳئی۔ اللہ اکبر۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ نماز دا آکھو، کپڑے ٹھیک کائنا۔ استغفار۔ اگر مر پیوں ول۔ اللہ اکبر۔ آہدے جسم ٹھیک کائنی۔ استغفار۔ اگر مر پیوں ول۔ حق قاری صاحب، حق۔ ایکوں ہر ویلے ٹھیک رکھیا کر۔ موت دا کوئی پتہ کائنی، ٻنے تے آوے، گھر آوے، درسال وچ آوے، سفر وچ۔ اللہ اللہ۔ بے شک، بے شک، بے شک۔ حق، حق۔ دل کوں پاک رکھیا کر۔ جسم کوں پاک رکھیا کر، تاکہ جیلے موت آوے محمد دا کلمہ دا نصیب تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، میں وعدہ کیتے، میرے رب دا وعدہ ہے۔ آمنوا، ایمان والیاں نال وعدہ ہے۔ بے شک۔ وعملوا الصالحات، او لوگ جنہاں نیک عمل کیتے، خدا دی قسم ہے، جنہاں نیک عمل کیتے نا، اڄ انہاں دا عرس شروع ہے۔ سبحان اللہ۔ بے شک۔ خیر پور ٹاویں والی سرکار، حضرت خواجہ خدا بخش خیر پوری۔ توجہ کریں۔ کیا بات ہے۔ اے اللہ والیاں دے مزار ایویں نہیں بݨدے، ایویں نہیں قرآن پڑھیندے، محنتاں ہوندے۔ بے شک۔ خواجہ نور محمد مہار دے گھوٹ جیلے آپ ہی دنیا توں ونڄݨ پئے، خلیفہ کوں سݙے نے، فرمائے نے، اور آؤ، آ ڳئے۔ فرمائے نے، میرا جنازہ او پڑھاوے جنہاں عصر دیاں سنتاں قضا نہ تھیاں ہوون۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جی، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ آپ نے فرمایا، میرا جنازہ او پڑھاوے، کیا بات۔ جنہاں کول عصر دیاں سنتاں قضا نہ تھیاں ہوون۔ جاڳدے بیٹھے۔ کیا بات۔ جنہاں دا اڄ عرس خیر پور ٹاویں والی سرکار۔ کیا بات ہے۔ اساں نہ صرف وینے تماشے واسطے۔ ایہو سے بھئی، اݙے دید، اݙے دید، اݙے دید، اݙے دید، اݙے دید۔ اے زیارتاں پیاں تھیاں۔ نہیں۔ اگر ڳیا کر، خلوص نیت نال ڳیا کر۔ اللہ دے ولی دے دربار دے حاضری ݙتی کر۔ خدا دی قسم ہے، جھولی وچھائی کر۔ اللہ والے جیڑھے ہوندن، رب دے پیارے ہوندن۔ توں منگیا کر، تیرے منگݨ دی دیر ہوندی ہے، میرے رب دے ݙیوݨ دی کوئی دیر نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیو پئے۔ میں سنتاں جیندیاں عصر دے قضا نہ تھیاں ہوون، میرا جنازہ او پڑھیسی۔ کیا بات ہے۔ خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ جیڑھے جنازہ تیار تھیا، اعلان کیتو نے کہ اڄ جنازہ اوں پڑھاوݨے جنہاں عصر دیاں سنتاں قضا نہ تھیاں۔ ٻولو، عصر دیاں سنتاں قضا نہ تھیاں۔ قربان ونڄاں، خلیفے تے کھڑے ہن، حافظ جمال اللہ ملتانی وی کھڑا ہا، خواجہ خدا یار وی کھڑا ہوسی، او سارے کھڑے ہوسن۔ لیکن اوں صف دے وچ جیڑھا جوان فرنٹ تے آئے، او خواجہ خدا بخش خیر۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سݨا، اعلان سݨے وے، حضرت صاحب دی وصیت ہے، جنہیں عصر دیاں سنتاں قضا نہ تھیاں ہوون نا، کیا بات۔ او پڑھاوے۔ کیا بات۔ آپ نے فرمایا، سنتاں تاں سنتاں رہ ڳیاں، میں خدا بخش دی کݙاہیں مستحب وی قضا کر۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ٻاہروں آئے، مٹھ مٹی دی بھر کے ماری نے۔ اللہ نے قرآن وچ فرمایا، وما رمیت اذ رمیت۔ اذ رمیت۔ سبحان اللہ۔ اذ رمیت۔ محبوبا، تیں نہیں ماریا۔ اذ رمیت، جیلے تیں مارے۔ ولکن اللہ رمیٰ۔ سبحان اللہ۔ اوں ویلے اللہ ہی مارے۔ سبحان اللہ۔ ہتھ مصطفیٰ دا ہا۔ بے شک۔ طاقت میݙے رب دی ہئی۔ بے شک۔ ایویں دعا اساں منگدے ہیں اللہ والیاں دے مزاراں دے، عطا میݙا رب کریندے۔ بے شک۔ اور عطا ہنوں تھیندی ہے۔ لیکن اللہ والے ہوندن پیارے، اے رب دی دربار وچ ہتھ چا چاون، رب دعائیں خالی نہیں ولیندے۔ سبحان اللہ، بے شک۔ آمنوا، جیڑھا ایمان گھن آئے، نیک عمل کیتے، اللہ فرمیندے، میرا وعدہ ہے، لہم مغفرۃ، اوندے واسطے بخشش ہے، اوندے واسطے بخشش ہے، جئیں نیک عمل کیتے۔ اجر عظیم، اجر عظیم۔ سبحان اللہ۔ اوندے واسطے اجر ہی ٻہوں وݙا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پنج گانہ نماز دا پابند بݨ ونڄو۔ زندگی چند ݙیہاڑیاں دی ہے۔ ݙیکھو چاچا امام بھائی ٹر ڳئے۔ بے شک۔ اساں وی آخر ہک ݙینہہ ٹر ونڄݨے۔ کوشش کرو نماز خود وی پڑھو، اپݨے ٻچیاں کوں وی نماز پڑھاؤ۔ محرم الحرام دی اڄ 28 ہے، آخری ایام ہن۔ دلی دعا کرو، اللہ تعالیٰ تہاکوں ساکوں انہاں سوہݨیاں دے نال پیار رکھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ حضور دے یاراں نال ہی پیار رکھݨ دی توفیق عطا فرماوے۔ آخری جملہ ݙے کے میں مائیک حوالے کرینا، کیونکہ جیڑھا فوجی ٻیٹھے نا، محمد صدیق میرا بھرا، ایکوں فوجی سمجھائے۔ ایندا اشارہ ہی فوجیاں والا ہوندے، ایندی اکھ ہی فوجیاں والی ہوندی، اچی آکھو سبحان اللہ۔ لیکن ساݙا ایمان تے عقیدہ ہے، اساں پڑھدے ودے ہیں رسول نانا۔ سبحان اللہ۔ رسول نانا، بابا علی ہے، اڄ وی پچھدا ہے حسین کی ہے۔ رسول نانا، رسول نانا، بابا علی ہے، اڄ وی پچھدا ہے۔ وچ اے نہ ساز وچ اے۔ حسین ݙسیا رضا خدا دی ناز وچ اے نیاز وچ اے۔ سلام پھیرݨ توں بعد ناصر نماز ہوندی اے سب دی پوری۔ حسین سجدے توں سر نی چکیا، حسین اڄ وی نماز وچ۔ نماز وچ۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ واہ واہ۔